l'Érythrée, le sud du Soudan, la Zambie, le Zimbabwe. هادو les pays pauvres, مساكن limiter les moyens تاعهم, n'ont pas de richesse nationale. Je peux le comprendre. Mais c'est l'Algérie يا جماعة. l'Algérie اللي تطلب. وين نطلبوا؟ les masques يا جماعة. قلت لكم البارح le stock تاع tout la PCH. Le 90% du stock qui est encore là dans la PCH au niveau de la pharmacie centrale des hôpitaux, c'est un stock qui est constitué de dons chinois. لو كان ماشي لي شينوا يعني ما غفناهمش ما بعثوناش شويه لي ماسك ما كانش ما كان حتى واحد ما عندناش on a une production nationale très faible. نقولوا سامية pas jamais eu 500 000 masques en Algérie par jour, même pas. La PCH peut à peine, elle se fait livrer à peine 100 000. Les producteurs algériens ne peuvent à peine donner 100 000 à la PCH ou كيش 200 300 000 واحد يبعثوهم les pharmacies. ما عليناش. واش نقولوا يا جماعة c'est une والله غير c'est honteux. Oui, ben, encore une fois, moi, je tu reçois de l'aide extérieure. Mais à l'aquel tu essaies de faire des efforts, vous n'êtes pas capable de ramener 10 000 ou 20 000 kits de dépistage. Les médecins et les hôpitaux en pénurie totale. 5 jours, 10 jours, 15 jours, ma cache kit de dépistage. Le Kamaché Erdogan, donc on doit traiter avec Erdogan. Mais à quoi ça sert cette indépendance qui nous permet même pas de répondre aux besoins les plus élémentaires. Donc on a comme جيبونا l'uranium, جيبونا le diamant, ou là جيبونا des machines sophistiquées. des tests de dépistage PCR يا دين الربا. هاش معنا نوبليس. صلوا عن بي. Des tests de dépistage PCR. راهم يتمدوا باطل dans beaucoup de pays africains. Beaucoup de pays africains comme le Rwanda, comme le Sénégal, comme l'Ouganda, comme le Kenya, comme le Ghana ont développé des politiques de dépistage. Les Turcs يبعثوا en urgence 30 000 kits de dépistage parce qu'il n'y a pas de kit en Algérie على حاصلين. وين راهي البلاد هذه؟ وين راهي الشهامة تاع الجزائريين؟ وين راهي الرجولة؟ وين راهي هذه؟ ما على باليش يا جماعة والله العظيم غير je sais pas qu'est-ce qui se passe. On avait des crises de fonctionnement, des dysfonctionnements, on avait des problèmes de mauvaise gouvernance, on avait des gros problèmes de sous-développement. بصح تطلع تطيح بينا نطلبوا في لي ماسك, نطلبوا في لي كيت دو ديبيستاج, نعيطوا للناس يعاونونا ماناش قادرين. يعني هادو ماشي ديما لو كان داروا لو فاكسان باينه بلي ماشي حنا اللي نديروه. حنا واش عندنا حوش من الجامعات, حنا اوني با ان بيي سيفيليزي ولا افونسي. C'est clair, c'est pas nous qui allons inventer le vaccin. نحن نطلب الفاكسان. قال يا جماعه انا دوله فقيره ما عنديش, انا تاع بقوقوات, دوله تاع المصدات, دوله تاع الزيكوات وتاع خروطو, عندي غير نهبل في البلاد, ما جو بو با فير لو فاكسان. قال عاونوني افيك دي فاكسان, عاونونا معليش. بصح لي تيست بي سي ار هاو لو ماروك il a une entreprise qui est en train de les fabriquer sur place. Le Maroc fait 20 000 tests de dépistage par jour. Le Maroc راح شراهم, دار un accord مع la Corée du Sud, دار un accord avec les Chinois, راهو يشري فيهم. فهمت كيفاش؟ le Maroc il est plus riche que l'Algérie maintenant. وحنا نطلبوا عند اردوغان. سمعتش هذه ما دخلتليش في الراس. انا جي سي دو كومبروندر, عاوز نفهم, اما انا هبلت اما هما هبلوا. مي يا جماعه وين لحقنا؟ يدي وراه l'honneur national de l'Algérie. Où est l'honneur national? On a comme justement les décisions de mauvaise gouvernance. Comme tout à l'heure dans la deuxième partie de l'émission, على un épisode de l'histoire de l'Algérie اللي بالك قليل من الجزائريين يعرفوه, قليل. Et pourtant هذا l'épisode يعلمنا, il peut nous expliquer pourquoi on en est arrivé aujourd'hui à ce moment-là. حنا les Algériens نحبوا نكسروا بلادنا. حنا لي زالجيريين عندنا واحد المرض ما نعرفوش لانتيري جينيرال, نحوسوا كاع على لانتيري بيرسونيل افون لانتيري جينيرال. مي قبل ما ندخل هذا الشابيتر هذا ليستوار هذه كي كروستيونت et que normalement elle mériterait peut-être un jour un film. Très peu d'Algériens ont parlé de cette affaire ou ont écrit sur cette affaire. نحكي لكم برك اليوم عندي deux histoires, يعني والله شفت واحد deux images paradoxales de deux Algéries complètement différentes. La première image elle concerne un procureur de la République. هو في مستغانم نحكي لكم عليه. والله الكومبورتمون تاع البروكورور هذا اللي يبرهن وعلاش حنا طلابين, وعلاش الدوله تاع طلابين, يعني علاش رانا نستناو لي ترك ولي شينوا يجوا يبعثوا لنا شويه دواء. هذا علاش طاحت بينا سو بوان لا. حنا كاين واحد البروكورور جينيرال بخي د لا كور دو مستغانم يعيطوا له بن مهدي محمد. هذا بن مهدي محمد بروكورور جينيرال, حنا كتبنا عليه ديجا في الجيري بارت, راح دار مع واحد لا جوج حافظ سرايا,
Ça s'est passé le 14 juillet dernier وضربوا داخل تريبيونال والعياط وهكذا. هو قالها مدي لي واحد الدوسيي والمراه هذه قالت ما مدلكش هذاك الدوسي، القانون ما يسمحلكش، وما تصل عياط لابوليس والناس يسمعوا تبهداير. ما عليناش واش يدير هذا بن مهدي محمد، يروح لابلاج تاع لي صابلات في مستغانم، معروفه لابلاج تاع لي صابلات، جاب لي ربي راكم كاع تعرفوها، ونحيوا ناس مستغانم وناس طيبين، وانا نحب مستغانم بزاف، وتوحشنا بزاف مستغانم، لا بوتي دو مستغانم. ويسي مستغانم ايتي اونتر لي مان دي تورك، il aurait pu faire d'elle كيما انطاليا. حنا مستغانم في الجيري راهي مزبله مرميه كومبليتمون ديشيري كومبليتمون روجوتي. ما عليناش. دونك كومون يسابيل هذا البروكورور بن مهدي محمد حبط مع العائله تاعو، دمرتو والعائله تاعو راح لابلاج en plein coronavirus, en plein pandémie, alors que normalement, la wilaya, le walid de Mustaghanam, il a interdit les plages. L'accès aux plages, il est fermé. T'as le cadre, procureur général, normalement, mbab al-akhlaq, ou mbab al-tarbiya, tu dois donner l'exemple. Tu dois donner l'exemple. Il faut respecter l'oul qui doit faire respecter les lois, c'est le cadre, c'est le juge. هذا بن مهدي محمد هابط لابلاج مع مرتو الاخر لا فامي تاعو، كانهم يبرونزيو وكانهم ما كان والو. جاو لي جوندارم بداو يحاوزوا في الغاشي، جاو ليه قالوا له اسمح لنا، قالوا واش يقولوا القاضي هذا البروكورور جينيرال، قالوا قادر روحك راك تهضر مع البروكورور جينيرال. دار الجوندارم هذاك واحد المسكين واحد المصغر، نحيوه على كل حال ما نقولش اسمه باش ما يصاولوش مشاكل، باش ما يفيكتيوه يلقى روحه في تيزاواتين ويرميوه في الصحراء وفي الصحاري. قالوا يا سي القاضي، قاضي ولا ماشي قاضي، كاين قانون، طبق القانون على الجميع، لا بلاج مغلوقه، المرض الكورونا الوباء لازم اسمح لنا. ويزو يضارب مع بن مهدي هذاك يمناسيه، يقولوا انت ما تدخلش روحك وانت شكون وانا نقعد هنا وما نروحش وانت كذا، يعني يسفلتهم في الجندارم، يسف في الجندارم. ومن بعد مرت القاضي كيف ناضت تقابح، تعيط على الجندارم هذاك وتهدر وتمناسي فيه. لقى الجندارم هذاك ما يعرف واش يدير، جاو ليه صحابو قالوا لي خلينا منه تاع مشاكل، هذا سي ان جوج، نروحو نديرو رابور. راحو داروا به رابور باللي فوالا تال جوج لقينا في لابلاج اللي انترديت، لاكسي انتردي دون ولايه المستغانم اكوز دو لا سيتواسيون سانيتير. زقينا عليه قلنا له روح، ما حبش يروح، وسبنا وهددنا ودنا مشاكل ودنا ظلمه. السيد قاضي لا سي ان جوج بن مهدي محمد، ما فهمتش انا هذا الانسان كيفاش يخمم. يعني غوغاردي لو نيفو دان جوج، qui viole les consignes sanitaires, qui ne respecte pas les consignes sanitaires. Quand il y a un gendarme devant lui يقابحوا ويسبوا ويهضر عليه ويقولوا انا ما على باليش بيك ورحت ملح معاهم ودز معاهم، مرتو كيف ومسكين مساكن لي جوندارم تبهدلوا قدام الشعب باسكو القاضي هذاك ما حبش يتعرف بالقانون. هاي ليك لاجيري دو 2020. شوفوا التربيه كيفاش ولات. D'un autre côté, subhanallah al-azim, aujourd'hui, j'ai lu un témoignage d'un médecin qui m'a touché vraiment. Ou Inch'Allah, on va essayer de le publier. Ou c'est Amin Miller. Amin Miller, bien sûr, c'est un pseudonyme sur Facebook. Le Facebook de Amin Miller, ou c'est Amin ou c'est Miller. Il n'a rien à voir avec Miller ou ni écossais ni anglais, il est algérien. نحيوه على كل حال سي nous suit, etc. Il a fait un témoignage très touchant où il raconte يعني sa nuit de garde، يعني كيفاش جوز ليلة كومبلي dans une unité Covid-19 d'un hôpital algérien، يعني كيفاش جوز الليلة تاعو تما، يحكي بلي ديتاي واش صرا، يحكي لك كيفاش يهضر مع لي باسيون، يحكي لك كيفاش ما كاش لي موان، يحكي لك كيفاش الغاشي مطرطق واحد ما يحب بيرسون نو ريسبكت لي ريغ سانيتير، يحكي لك لانديفيرونس تاع الناس فاسون كوفيد 19. حكي واحد يعني parmi tout ce témoignage qui est long, je vais pas vous le raconter, on va essayer de vous le publier ou là de le contacter pour qu'il puisse le raconter lui-même dans une vidéo ou dans un témoignage que nous allons essayer de recueillir. Mais شوف هذا يعني شوف القاضي تاع مستغانم comment il se comporte، هذا قاضي. Maintenant الطبيب il y a une anecdote de son témoignage qui m'a touché. C'est quoi cette anecdote؟ هو كان عندهم واحد في السيرفيس مريض، يعني il était vraiment sous oxygène médical etc. des grosses lésions au niveau de son poumon، يعني les médecins كانوا شاكين باللي ما يسلكش، كانوا شاكين. بون صرا مشكل ثما جاتو انجليز il a fait pratiquement un arrêt cardiaque باش يسلكوه. Il y avait tellement trop de patients, tellement les unités Covid-19 avec débordées, elle est dépassée, elle est saturée,
كي بداو يعيط كي نحبط هذا الامين راح يجري من ليطاج حاوس يحوس على دي ريانيماتور، قالوا له صبر بور المومون ما عندناش واحد ديسپونيبل، ما كاينش دي ريانيماتور اون نومبر سوفيزون، يعني لي سبيسياليست دو لا ريانيماسيون قعدوا يجبدوا معاه باش يردوا له النفس، جا ريانيماتور ابخي بلوزيور مينوت سيتي ترو تار، السيد مات الله يرحمه ويوسع عليه الخير. بور لو مومون واحد مات من كوفيد 19 ناري كاردياك، سي بومون ايتي ديجا تري رافاجي، الله غالب. بون يجوا العائله تاعو، كي يجوا العائله تاعو صرا مشاكل في لوبيتال، واش يبداو يقولوا يا بابا واش بدانا نجيبوك السبيطار، يا بابا واش بدانا نجيبوك السبيطار، كانه السبيطار هو اللي قتلو. يعني يعني شوف يعني في المخ الجزائريين تدخل السبيطار تموت، يعني شوفوا البلاد هذه وين لحقت، القاضي ما راهو قاضي، المستشفى ما راهو مستشفى، الشعب ما راهو الشعب، الاطار دوله ما راهو اطار دوله، سي ان effondrement moral total et dans tous les secteurs. Les médecins يحكموهم، ils vont essayer de raisonner هادو les patients.